کپتاں آزمان کنت سرشان گوں رگامی گوارگاں۔ کپتاں آزمان کنت سرشان گوں رگامی گوارگاں۔ پل وداریں دیدگاں ارسے شلی وار۔ آل پارٹیز کیچ ءِ گوستگیں کنوینر ءُ نیشنل پارٹی کیچ ءِ کارمستر مشکور انور ایڈوکیٹ ءَ آل پارٹیز کیچ ءِ راہشونانی شرپ ءَ دشت پیرانی لمب ءَ پکنک پارٹی دات۔ پکنک پارٹی کنگ ءِ ارزشت ءِ حوالہ ءَ سیاسی راہشوناں گدروشیا پوائنٹ ءَ گوں گپ کنان ءَ گوشت۔ اے گند ءُ نند، نزیکی، قومی شعور، زانت، اے درہیں چیز بنیادی طور پر ضروری ایں اے واسطہ کہ سیاست ہر جاگہ، پارٹی ہر جاگہ، جھنڈا ہر کسی ہرچی، بلے زمین، قوم، زبان، ثقافت درست یکیں۔ نوں مشترکہ جدوجہد کہ استیں ضروری ایں اے واسطہ کہ مفاد درسانی یکاں۔ پارلیمنٹ ہر کا وتی شکل ءَ رو، جدوجہد ہر کا وتی شکل ءَ کن، بلے کہ استیں ہمے حالت کہ استیں اے سنگتے لوگاں، اے سنگتے لوگاں، ہمے حالت منی لوگاں ہاں۔ اصل ما سرپد بیں کہ شر ربیدگی و دی آل پارٹیز کیچ کہ مشترکہ یک سیاسی الائنس یا فورم ہے۔ اگر اے شکل ءَ پولیٹیکل پارٹیز اگر کسی چا سیاسی ایکٹیویٹیز آں چی بالاتر و غیر سیاسی ایکٹیویٹیز آں اے وڑ بننداں، گڑا سرپد ما کہ ما ذہنی ہم آہنگی ایں کہ درمیان ءَ کسی ما ارزشت ایں، ایر گیشتر و کسی حیثیت رسی۔ تھینک یو ماجد جان۔ اچھا، مرچی مئے آل پارٹیز ءِ یک پکنکے، یک دوستانہ ماحولے۔ او منی خیال ءَ اے ماحول مئے کریڈٹ آل پارٹیز ءَ رو۔ او چونہا وقتاً پہ وقتاً مختلف گروپ باں یا سنگت باں، یک پارٹی ءَ باں، دومی پارٹی ءَ باں، بلے مرچی یک شکل بدل ایں۔ آل پارٹیز ءِ حوالہ ما پکنک ءَ اتکگیں، یک جاگہ ایں۔ تھینک یو ماجد جان، باز وشی بی کہ تو مرچی دشت ءِ وڑیں علاقہ ءَ اتکگ ئے، مئے درائیں کسیں مختلف پارٹیانی سنگت ادا آل پارٹیز ءِ حوالہ ما موجود ایں۔ سیاسی چاگرد ءَ کہ ما چو چاراں، سیاست کسیں ہر بلوچ ءِ حق ایں، ہر پارٹی ءِ وتی کسیں تقاضا، ہر پارٹی وتی وڑ ءَ سیاست کن۔ بلے ادا چد ءُ پیش ءَ درمیان ءَ کسیں یک انچیں حالاتے اتکگ کہ ادا ما ہمے سرپد بوتاں کہ سیاسی گراؤنڈ بالکل کسیں افہام تفہیم ءِ شکل ءَ۔ ادا کیچ ءِ کسیں درسیں پارٹیاں، درسیں سنگتاں ہمے محسوس کو کہ ما ادا چون کسیں گراؤنڈ ءَ پدا سیاسی سرگرمیاں بحال بکناں۔ اے حوالہ کسیں مشترکہ درسیں سنگتاں، درسیں کیچ ءِ کسیں سیاسی پارٹیاں، چاہے آ فیڈرل حوالہ ءِ سیاسی پارٹی بہ باں، چاہے پرونس ءِ حوالہ بہ باں، اے درسیں کسیں مشترکہ لائحہ عملے جوڑ کو، آہاں کسیں آل پارٹیز ءِ حوالہ ءَ یک کسیں ادا کسیں الائنسے جوڑ کو۔ نوں چدو تقریباً اے پارٹی کہ اے الائنس ءِ حوالہ کہ اتکن، نوں ادا سیاسی گراؤنڈ کسیں مخلوق ءَ رسے، مخلوق ءَ وتی کسیں ہما سیاسی سرگرمیاں شروع کو دوبارہ کسیں کیچ ءَ پدا ما گنداں کہ کوہنیں وڑا سیاست کسیں ردوم زرتہ، سیاست بوگا۔ مہربانی ماجد صاحب۔ تو کمپیئر ٹو کستے 90، تو ما ہمے سرپد باں کہ کیچ ءِ توکا سیاسی طور پر کستے باز مثبت پیش رفت بوتا۔ اور آہی ءِ ثبوت اے مرچیگیں گیدرنگ ایں کہ ما دراہ مختلفیں پارٹیز اور مختلفیں کستیں خیالاتانی مردم ایں، بلے ما ادا دراہ نشتگیں اور چہ کستیں گروہی اور چہ پارٹی مفاداتاں چہ بالاتر ہما یک دانستہ یک کوششے کہ بوگا کہ کیچ ءَ را کستیں غیر سیاسی کنگ، تو منی ہیالاں اے آل پارٹیز کہ کیچ ءِ توکا جوڑیں، اے آئی ءِ دیما مستریں کستیں دیواریں۔ اور یک حدے ءَ تک آل پارٹیز ءَ کیچ ءِ توکا یک شریں مثبتیں کستے پیسے جوڑ کتا۔ اور آئی ءِ مستریں ثبوت ہمشیں کہ ما درہیں سنگت مختلفیں پارٹیاں چہ مختلفیں گروپ ءَ ادا اتکگ، کسے یک جاگہ نشتگیں۔ تو 90 ءَ تو بچارے یا تانکہ 2000 ءَ ترا اے وڑیں مثال باز کم بوتا۔ یکے دومی ءَ جن اسپنتان بوتگیں، بلے مرچی چہ چیزاں چہ بالاتر قومی مفادات ترجیح دیگا۔ باز وشیں گپے کہ مرچی آل پارٹیز ءِ سنگتاں اے وڑیں گدرنگے ٹائینتا۔ ما گندیں کہ اے دگہ سنگت ہر ٹائم ءَ وتی پکنک و اے وڑیں آؤٹنگ کناں، بلے مرچی اولی رندیں کہ آل پارٹیز ءِ شکل ءَ اے گدرنگ بوتا۔ ما ایشا باز شریں عملے سمجھاں، پرچا کہ آل پارٹیز ءِ سنگت یک جاگہ باں، ادا آہانی مختلف ڈسکشن بھی، مختلف گپ بھی، آہانی نزدیکی بھی، آہانی نزدیکی اسی گیشتر وتی معاملات کہ استاں، خاص کر کیچ ءِ حوالہ کہ آل پارٹیز جوڑ بوتا، تا کیچ ءِ حالانکہ بازیں مسئلہ ہاں چست کتگاں۔ تو 2018 ءَ پیسر بچارے یک انچیں ماحولے بوتا، 18 چی رند بلکیں سیاسی ورکر ءَ را اسپیس ہچ نہ بوتا۔ مرچی کہ آل پارٹیز جوڑ بوتا، سیاسی ورکر وترا پیش دارگا ایں، سیاسی آ کہ گراؤنڈ ءَ موجود ایں، آ وتارا پیش دارگا ایں، آ وتی پارٹی ءَ را ریسپانس کنگا ایں، دیما آرگا ایں۔ و آل پارٹیز ءَ اوورآل کیچ ءِ مسئلہ کہ آئی ءَ چست کتگاں، سک باز شریں وڑے ءَ چست کتنت، و بازیں مسئلہ شریں وڑے ءَ ہائی لائٹ کتگ آل پارٹیز ءَ، و آ شریں نیمگ ءَ شتگاں۔ مرچی تو ما ادا اتکیں پکنک ءَ آل پارٹیز ءِ سنگتاں گوں۔ آل پارٹیز کیچ ءِ توکا یک گلدستہ ءِ سجیں پارٹیانی جوڑ بوتگ۔ آ کیچ ءِ مخلوق ءِ خاطرا وتی جدوجہد ءَ کنگ ءَ انت۔ بچار آل پارٹیز ءَ ما ہمے سرپد بیں کہ ما ساری ءَ ہم آل پارٹیز ءِ سابقہ ڈپٹی کنوینر ہم بوتگوں۔ ادا کہ سیاسی اے ملک کسے ایشاں کوشش کو غیر سیاسی کنگ ءِ، تو ادا سیاست ءَ بالکل ادا کسے یک اوشتے اتکگا۔ بلے اوشتا ما سرپد بیں کہ آل پارٹیز کہ اے ٹیم بہات، آل پارٹیز ءَ اے سیاسی کسے بحرانی گوشے یار اوشتا را ختم کوت۔ ادا ہر وڑیں علاقائی ایشو کہ بوتاں، آل پارٹیز ءَ زرتاں، ہو آل پارٹیز ءَ اسٹرائیک ہم شو، آل پارٹیز پہیہ جام کت، آل پارٹیز ءَ اے مشکلاتانا فیس کت و مشکلاتانا حل کو۔ و اے پدا گوں سیاست ءَ، سیاسی مردماں گڑا ہمے آل پارٹیز ءَ چہ پد نوں وتی کسیں جلسہ جلوس شروع کتاں و اے پروگرامانا دیما بو۔ مرچی کہ ما بازیں چیز گنداں، انچو حق دو تحریکیں کہ دیما شتا، مرچی اوپن گپ جاں، مخلوق ایشوانی سرا گپ جاں، بلے بیسکلی اگاں ما چارنتے، اے کسے بیسک، اے کمال کسے آل پارٹیز ءِ گے۔ منتوار واجہ، چوناہا مروچی کہ ما اے پکنک ءَ ہوار بوتگ، ما سنگتانی منتواراں کہ آیاں مارا وتی ہمراہی ءَ آورتگ۔ چوناہا ما پیشا کیچ ءِ بابت ءَ، ادے پارٹیانی بابت ءَ، ادے سیاست ءِ، ادب ءِ، ادے سول سوسائٹی ءِ، یا تو گوشے اوورآل زندگی ءِ بابت ءَ ما باز چیز اشکتا و سرپد بوتگاں کہ اے بنسبت وتی دگہ کش و کرے ڈسٹرکٹ ءَ گیشتر سیولائزڈ ءَ، رواداری دہا، سیاسی رواداری ءَ ہر حوالے ءَ۔ بلے مروچی ایں کہ پکنک ءَ ما گون بوتگاں اور ما ادا دیستا بازیں موضوعانی سرا بحث و تران بوتا۔ من دیستا کہ واقعی کیچ ءِ تہا اے روایت برقراریں ہستیں۔ ادے نوجوان، ادے سیاستدان، ادے ادیب، ادے سول سوسائٹی ءِ ممبر، ادے پیر کماش، دروہ اے پڑا یکاں کہ آیانی علاقائی جیڑہ و جنجال، قومی جیڑہ و جنجال، زبان و ادب ءِ جیڑہ و جنجال، اے درو یکاں، پرچہ کہ درو بلوچاں۔ اے روایت ما چارتا کہ ایشی اگر ہمے وڑا اترا بداری، اے کش و کرانی بازیں دگہ ڈسٹرکٹاں انچو کہ اثرات کپتگاں، دیمترا شریں اثرات کپاں۔ گوشگ بوت کہ آل پارٹیز کیچ ءِ پکنک پارٹی رواج الم انت، سیاسی و ذہنی ہمگی ءَ چی ہوری ءُ تپاکی تا دیر ءَ برجاہ بیت۔ گدروشیا پوائنٹ، دشت، پیرانی لمب۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔